से हरफी अल्फाज में ज़बर की मश्क। खलक़, वक़ब, हसद, फ़अल, जअल, कसब, वजद, जमअ, नफ़अ, वसक़, ذكر، عدل، حشر، ولد، عبس، فطر، ظهر، نفخ، كفر، وعد، ذهب، صدق، لعن، معك، أبق، ظلم، صلح، هلك، جرم، نظر، عزم، نكث، يدك، سجد، بعث، وقع، مكث، مرج، أخذ، زعم، هرب، دخل، ترك، نفر، ضرب، غفر، فرض، ورد، منع.